اڳوڻي صدر آصف علي زرداري سان بلوچستان جي اهم سياسي اڳواڻن جي ملاقات، بلوچستان جا اهم سياسي اڳواڻ پيپلز پارٽي ۾ شامل، اڳوڻو وفاقي وزير فتح محمد حسيني، اڳوڻو صوبائي وزير غزين مري، طاهر محمود، نوابزاده جمال رئيساڻي، مير فريد رئيساڻي، مير عبدالله راهيجا ۽ مير الهه بخش رند به شامل آهن. آصف علي زرداري چيو آهي ته بلوچستان ۽ پيپلز پارٽي جو تاريخي لاڳاپو آهي، پيپلز پارٽي بلوچستان جي حقن لاء حقيقي جدوجهد ڪئي، بلوچستان ۾ پيپلز پارٽي مضبوط سياسي ڌر آهي، اسان بلوچستان جي ماڻهن جي حقن تي سوديبازي نه ڪنداسين. وزيراعظم شهباز شريف اعليٰ سطحي وفد سوڌو سوئٽزرلينڊ روانو، جينيوا ۾ رٿيل ٻوڏ متاثرن جي بحالي بابت ڊونرز ڪانفرنس ۾ شرڪت ڪري پاڪستان جو موقف پيش ڪندو. وزيراعظم ڪانفرنس جي موقعي تي عالمي اڳواڻن سان سائيڊ لائين ملاقاتون به ڪندو. وزيراعظم شهباز شريف چيو آهي ته جينيوا ڪانفرنس ۾ ٻوڏ متاثرن جو ڪيس دنيا آڏو پيش ڪرڻ جو موقعو ملندو. ترقي يافته ۽ دوست ملڪن آڏو ٻوڏ متاثرن جي بحالي ۽ تباهي کانپوء نئين سر تعمير لاء جامع فريم ورڪ رکنداسين، دنيا جي تاريخ ۾ انسانيت اهم موڙ تي آهي، ٻوڏ سبب آيل تباهي کانپوء لکين پاڪستاني همدردي ۽ يڪجهتي جي ڳولا ۾ آهن، هاڻوڪا قدم ايندڙ نسل جي بهتر مستقبل لاء اهم آهن، بنيادي ڍانچي جي بحالي، زندگي ۽ معيشت جي نئين سر تعمير لاء فنڊنگ جو فرق پورو ڪرڻ اهميت رکي ٿو. هن وقت ملڪ تاريخ جي وڏي بحران کي منهن ڏئي رهيو آهي، ملڪي حالتن جو ذميوار جنرل رٽائرڊ قمر جاويد باجوا آهي، هڪ شخص جي فيصلي سڄي ملڪ کي تباهه ڪري ڇڏيو آهي. ملير ۾ پي ٽي آء جي ورڪرز ڪنوينشن کي وڊيو لنڪ تي خطاب ڪندي عمران خان چيو ته 90 واري ڏهاڪي ۾ پاڪستان ترقي ڪري رهيو هو، ڪرپٽ ٽولي جي اچڻ بعد تباهه ٿيو، اسان سڀني کي گڏجي ملڪي حالتون تبديل ڪرڻيون پونديون، ڪو به ٽيڪنوڪريٽ سيٽ اپ ملڪ کي بحران مان نٿو ڪڍي سگهي. I M F پاران پاڪستان جي ٻوڏ متاثرن سان همدردي جو اظهار، متاثرن جي بحالي لاء مدد جاري رکڻ جو عزم. I M F جي ترجمان چيو آهي ته جينيوا ڪانفرنس تي وزيراعظم شهباز شريف ۽ I M F جي ايم ڊي جون تعميري ڳالهيون ٿيون آهن، جينيوا ڪانفرنس جي موقعي تي I M F اختيارين ۽ ناڻي واري وزير اسحاق ڊار وچ ۾ سائيڊ لائين تي ملاقات جو به امڪان آهي. ملاقات دوران نمايان مسئلن کي اڳتي وڌائڻ تي ڳالهيون ٿينديون. وڏي وزير مراد علي شاهه ڪراچي ۾ اسٽريٽ ڪرائيم خلاف ڪارروايون تيز ڪرڻ جي هدايت. وڏي وزير مراد علي شاهه جو چوڻ آهي ته سمورن هاٽ اسپاٽ، رش وارن هنڌن ۽ حساس هنڌن تي پوليس مقرر ڪري چيڪنگ سخت ڪئي وڃي، ڪراچي ۾ پوليس جو گشت به وڌائي ڏوهارين خلاف ڪريڪ ڊائون ڪيو وڃي، جنهن به علائقي ۾ اسٽريٽ ڪرائيم وڌي رهيو آهي اتان جي ايس ايڇ او کي تبديل ڪيو وڃي، S S P street crime ۽ drug. Karachi ۾ مڪاني چونڊيون سرگرميون چوٽ چڙهي ويون، پيپلز پارٽي پاران ريلي، نثار کوڙو، سعيد غني ۽ ٻين جي اڳواڻي ۾ بلاول هائوس کان ريلي ڪڍي وئي، وڏي انگ ۾ ڪارڪنن جي شرڪت. بلاول هائوس کان نڪتل پيپلز پارٽي جي ريلي شارع فيصل تي اسٽار گيٽ وٽ جلسي ۾ تبديل، اڳواڻن جو خطاب جاري. عام واهپي جون شيون جيڪي آهن آسمان سان ڳالهيون پيا ڪن. ماڻهو جيڪي آهن غريب ماڻهو اچي شهر ۾ رڳو ريٽ پڇا ڪري هليو ٿا وڃن. ايترو نٿو ٿي سگهي ته ڪو گهر جي راشن مڪمل وٺي سگهن. ماڻهن جي برساتن کان پوء ايڏي ڏاڍي خراب صورتحال آهي جو ويچارا ماڻهو اٽي لپ جي لاء به ڏاڍو پريشان آهن. حڪومتي دعوائن باوجود سنڌ ۾ اٽي جو بحران سنگين ٿي ويو. ڪراچي سميت سنڌ جي اڪثر شهرن ۾ اٽو ڏيڍ سئو کان 160 رپيا في ڪلو وڪامڻ لڳو. غريب ماڻهو ٻن ويلن جي ماني لاء پريشان. حڪومت ۽ ضلعي انتظاميا خاموش تماشائي بڻيل. دڪاندارن ۽ اٽي چڪي مالڪن پنهنجا من پسند اگهه مقرر ڪري ڇڏيا. ڏهاڙي تي ڪم ڪندڙ پورهيت بکون ڪاٽڻ تي مجبور. سستي اٽي جي اسٽالز تي ماڻهن جي رش لڳل. حيدرآباد، دادو، سانگهڙ، هالا، سيتا روڊ، ڪوٽ غلام محمد ۽ ٻين شهرن ۾ اٽو مهانگو اگهه تي وڪرو ڪرڻ خلاف احتجاج، فوري طور سستو اٽو فراهم ڪرڻ جي گهر. सिंध हुकूमत ने लोगों को रिलीफ देने के लिए, क्योंकि आटा महंगा हो गया है, हमने एक अपनी सब्सिडी स्कीम मुतारिफ कराई है जिसके तहत 65 रुपए किलो यानी कि 650 रुपए का 10 किलो का थैला जो है वो सिंध हुकूमत मुख्तलिफ सिंध के अजला के अंदर डिस्ट्रीब्यूट कर रही है। कल भी वाकया हुआ था, वो सस्ता आटा चूंकि प्रोवाइड किया जा रहा था, उसमें मैं समझता हूँ जो हमारी इंतजामिया है उसको इस तरीके से मैनेज करने की जरूरत है कि जो भगदड़ मचती है भगदड़ ना मची जाए और शहरियों को भी थोड़ा सा उसके अंदर मैं समझता हूँ एतदाल लाने की जरूरत है कि वो भी कभी कभार जल्दी करने की कोशिश में कभी कभार इस तरह की भगदड़ मच जाती है। तरफ जमात इस्लामी प्रोटेस्ट करती है ये इलेक्शन 15 तारीख कर कराओ, आप कह रहे हैं मुत्तहिदा कौमी मूवमेंट प्रोटेस्ट करने का सोच रही है कि 15 तारीख को ना करें, तब भी कुछ लोग खुश होंगे, नहीं कराएंगे तब भी कुछ लोग खुश होंगे। سنڌ حڪومت جي ترجمان مرتضيٰ وهاب سنڌ ۾ اٽو مهانگو هئڻ جو اعتراف ڪندي چيو آهي ته مارڪيٽ ۾ اٽو 120 کان 125 رپيا في ڪلو وڪامي رهيو آهي پر حڪومت پاران لڳايل سستي اٽي جي اسٽالز تي 65 رپيا في ڪلو اٽو ملي رهيو آهي. ڪراچي ۾ صحافين سان ڳالهائيندي مرتضيٰ وهاب چيو ته گذريل ڏينهن ميرپورخاص ۾ سستي اٽي جي اسٽال تي بدنظمي سبب واقعو پيش آيو، انتظاميا اهڙي قسم جي ورڇ ڪري جو بدنظمي پيدا نه ٿئي، عوام سستو اٽو وٺڻ لاء تڪڙ نه ڪري. سنڌ ايڪشن ڪميٽي جي سڏ تي مختلف شهرن ۾ 24 ڪلاڪن لاء بک هڙتال ڪئي وئي. ڪراچي ۾ ايس يو پي اڳواڻ سيد زين شاهه جي اڳواڻي ۾ پريس ڪلب آڏو بک هڙتال ڪئمپ قائم ڪئي وئي. اياز لطيف پليجو جي اڳواڻي ۾ حيدرآباد، سکر ۾ رياض چانڊيو جي اڳواڻي ۾ بک هڙتالي ڪئمپ لڳائي وئي. ميرپورخاص، لاڙڪاڻو ۽ نوابشاهه ۾ به نوان صوبا ٺاهڻ ۽ سنڌ جا معدني وسيلا وفاق حوالي ڪرڻ خلاف سنڌ ايڪشن ڪميٽي جي سڏ تي بک هڙتالي ڪئمپس لڳايون ويون. سيد زين شاهه ۽ اياز لطيف پليجو چيو ته سنڌ خلاف ڪا به سازش ڪامياب ٿيڻ نه ڏينداسين، ارڙهين ترميم ۽ صوبائي خودمختياري جي دعويدار پارٽي سنڌ جا وسيلا وفاق کي ڏئي صوبائي خودمختياري ختم ڪري ڇڏي آهي. ڪنڌڪوٽ ۾ بيمارين تي ضابطو نه آيو، وڌيڪ ٽي ٻارڙا فوت. ڳوٺ گامڻ جکراڻي ۾ هڪ سال جو نصر الله، پنجن مهينن جو بابر ۽ پنجن مهينن جي آمنه مليريا وگهي فوت ٿي ويا. ڳوٺاڻن جو چوڻ آهي ته ڳوٺ ۾ ڪيترائي ٻارڙا مليريا ۽ ٻين بيمارين ۾ مبتلا آهن، صحت کاتو ٽيمون موڪلي ٻارڙن جو علاج ڪري سندن زندگي بچائي. سنڌ جي مختلف علائقن ۾ روڊ حادثن جي نتيجي ۾ ٻن عورتن سميت چار ڄڻا فوت، نو ڄڻا زخمي. شهدادپور ڀرسان سانگهڙ روڊ تي گاڏي ۽ موٽرسائيڪل ۾ ٽڪر، پيرسن ۽ سندس ڏوهٽو فوت. حادثي ۾ 60 ورهين جو عثمان لغاري ۽ بابر لغاري موقعي تي فوت ٿي ويا. هالا ڀرسان ڀاڻوٺ روڊ تي ٽريڪٽر ٽرالي ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر، موٽر سائيڪل سوار ٻه عورتون فوت ۽ هڪ ڄڻو زخمي. منصور آباد ڀرسان انڊس هاء وي تي ٻن ڪارن ۾ آمهون سامهون ٽڪر، ٻن عورتن سميت ست ڄڻا زخمي. شڪارپور ۾ هٿياربندن جي فائرنگ ۾ زخمي ٿيل وڌيڪ هڪ ڄڻو فوت، مارجي ويلن جو انگ وڌي ٻه ٿي ويو. گول مارڪيٽ ۾ هٿياربندن جي فائرنگ ۾ زخمي ٿيل نصر الله جعفري سکر جي اسپتال ۾ دم ڏئي ڇڏيو. پوليس موجب فائرنگ ۾ محسن پنهيار مارجي ويو. شهدادڪوٽ جي الهه آباد پاڙي ۾ هڪ ڄڻو ڇرا هڻي بيدردي سان قتل، ڪپڙن کان آجو حالت ۾ لاش هٿ، مقتول جي سڃاڻپ غلام عباس مستوئي طور ڪئي وئي. پوليس موجب عباس مستوئي جو لاش ٻه ڏينهن پراڻو آهي، کيس ڇرا هڻي قتل ڪيو ويو. ميهڙ ۾ ٽائرن جي دڪان مان اڌڙوٽ شخص جو ڦاهو کاڌل لاش مليو، انور چانڊيو جو لاش اسپتال منتقل، وارثن موجب انور چانڊيو گهرو تڪرار تان آپگهات ڪيو آهي. ۽ مٺي ۾ ٿر جيپ ريس جي پري پيڊ ڪيٽيگري صاحبزاده سلطان کٽي ورتي. صاحبزاده سلطان 107 ڪلوميٽر جو ٽريڪ 1 ڪلاڪ 8 منٽن ۽ 35 سيڪنڊز ۾ طئي ڪري ريس کٽي ورتي. شيراز قريشي ٻئين ۽ سلطان بهادر عزيز ٽين پوزيشن حاصل ڪئي.